السلام عليكم ورحمة الله وبركاته. الكفيف التقني فور ويندوز. اليوم شباب راح استعرض لكم كيفية تنصيب التيم توك للحاسبة. نبدي بسم الله. This PC 8 of 9. راح اروح على This PC. This PC document download. راح اداونلود من واحد نص راح اسوي له داونلود للتيم توك من الموقع الرسمي، بس بالجوجل كتبون تيم توك راح يطلع لكم. من الكتبون تيم راح تنزلوه راح ينزل بالداونلود طبعا. What team talk v5.2.1 setup.exe 1 of 2. هذا السيت اب تاعت اكستي، ندوس عليه انتر. Secure desktop. طيب طبعا. Setup Team Talk 5 dialogue. Welcome to the Team Talk 5 setup wizard. This will install Team Talk 5 on your computer. هاي يقول لك راح ننصب التيم توك 5 للكمبيوتر مالتك. احنا شنو راح نطي؟ نطي نكس. Cancel button. نمشي طبعا نتحكم بالتاب. Next greater button. Next. Unavailable. Enter. Please read the following license agreement. هاي license agreement. هاي. I do not accept the agreement. Radio button checked. من أمشي واحدة بالتاب يقول لك I do not accept. راح أتحكم بالسهم اليسرى مرة واحدة. I accept the agreement. Radio button checked. I accept the agreement. ونطي تاب. Less back but next greater button. أكو back وأكو next. نطي next. To continue, click next. يقول لك to continue. If you would like to select a different folder, click browse, edit, selected C, program files, team talk 5. أنا راح أروح عندي يا بالسي لأن أنا ما عندي دي ولا عندي إي، عندي بس السي. أو أعطي next. Browse, less back button, next greater button. Select the components you want to install. Clear the components you do not want to install. Click next when you are ready to continue. Combo box team talk 5 client collapsed. هاي يقول لك نصب الحزمة او النسخة اللي انت تحتاجها. اكو هاي team talk client، هاي ما نريدها، ننزل بالسهم مرة واحدة. Team talk 5 client and server. هاي client and server، يعني ال client اليوزر الشخص والسيرفر، هاي ما نريدها. Team Talk 5 ننزل مرة واحدة. For accessibility. احنا نريد هاي for accessibility. نوقف نبقى عليها، نمشي بالتاب. Less back. Next greater نطي button. Next. To continue, click next. If you would like to select a different folder, click browse. Edit. Selected Team Talk 5. Browse. Don't create a start menu folder checkbox not checked. هاي تخلي بالستارت منيو تخلي فولدر إذا تريد بكيفك. هاي اختيار إلك، أنا مخلي هنا check ما أحتاجه. Less back next greater button. أطي next. Select the additional tasks you would like set up to perform while installing Team Talk 5. Then click next. Tree view. Create a desktop icon checkbox selected not checked. هاي يقول لك تخلي يعني أيقونة على سطح المكتب، طبعا أنا أريده خليه check، هو not check، ندوس space. Checked. Create and quick launch icon checkbox selected not checked. هاي نعوفها not check. Less back button. Next greater button. نطي next. Pressed. Install. ونطي install. Cancel button. 12%. 27%. كمل. Finish button. طي finish. Setup Team Talk 5 Classic V 5.2.1 Dialogue View Tree View. هسه كمل. Download Team Talk Download down Client Sub Menu Team Talk 5 Classic V. عشان ندوس هسه احنا فتحنا صفحة التيم توك. Tree View. ندوس F4 أول مرة. F4 F4 Preferences Dialog General Property يطلع لك page, Preferences Seconds of Inactivity 0 equals Disabled User Settings Grouping Nickname Edit هنا Nickname تكتب No Name تمسح هاي No Name نكتب راح أكتب اسمي يعني زياد طبعا زياد كتبت Mail Radio Button Checked وهاي أنت
ذكر لو أنثى، يعني إذا أنثى تختار تنزل بالسهم. Female radio. Female radio. إحنا مير نخلي مير. Male radio button checked. Set away status after edit. هاي نعوفة. Tab. Disable voice activation while inactive. Checkbox not checked. هاي نعوفها not check. Speech transmission mode grouping. Push to talk checkbox not checked. هاي إحنا نسوي push to talk. يعني مثلا نخلي اي مفتاح، ندوس المفتاح يا نقدر نتكلم، ومن يعني نشيل ايدنا منه بعد المقابل ما يسمعنا. Voice activated checkbox checked. Checked. نسويها check هاي. طبعا مال بوش تو توك. Set up keys button. هسه يقول لك set up key، يعني اختار المفتاح ندوس عليها. Key combination dialog. Current key combination. This dialog closes when you have released all keys. انا راح ادوس ال key grouping hold down preferences dialog. انا دوست الكنترول على اليمنى خليته هو. Key combination edit read only. Selected control. شوف يقول لك الكي يعني اللي اختاريته هو كنترول، راح اخليه فويس اكتيفيتد تشيك بوكس تشيكد. هذا فويس اكتيفيتد نخليه تشيك. اوكي بتن نطي اوكي. تيم توك 5 كلاسيك في. هسه شو نسوي اذا نريد ندخل؟ طبعا قبل ما ندخل على اي شيء نتاكد من مستوى الصوت، نمشي تاب ماستر فوليوم سلايدر 50. ماستر فوليوم نخليه 50. فويس اكتيفيشن ليفل سلايدر 10. هذا الفويس اكتيفيشن ليفل نسويه صفر. 5 0 تاب ماستر فوليوم سلايدر 50. طبعا الماستر فوليوم هم نخليه 50. هسه شو ندوس؟ ندوس اف 2. هوست مانجر دايلوج. يقول لك هوست مانجر. احنا شو نسوي؟ ننزل بالاسهم. بابليك تيم توك 5 اوفيشال سيرفر يو كي. هذا اوفيشال سيرفر يو كي. بابليك Team Talk 5 official server US. US. احنا بالكفيف التقني العراقي الدوره يسووها باليو كي، نرجع على اليو كي. Public Team Talk 5 official server UK. ندوس enter. Team Talk 5 classic V 5.2.1 dialog. هسه احنا طبينا الى Team Talk السيرفر اليو كي، هسه كل شيء تمام عندنا. 51 نمشي بالأسهم، ومن حد ما نلقى مثلا غرفة الكفيف العراقي. هاي شخص طاب للسيرفر، طلعت من السيرفر. ايش كانت حلو يقول لك يعني منو طاب ومنو طلع من السيرفر. هاي فشي كلش حلو، موجودة بالآيفون موجودة بالاندرويد نفس الشيء. فنمشي بالأسهم، من نلقى الكفيف العراقي ندوس عليها انتر، يطلب من عندنا الرمز الدخول، نكتب رمز الدخول ونطي انتر، راح يسوي جوين اوتوماتيكيا. 52 ان شاء الله يكون الشرح واضح، واني اسف اذا اكو اخطاء، وان شاء الله تكونون تفتهموني من الشرح، واي سؤال تقدرون تسالوننا عليه بالكفيف التقني العراقي. وتحياتي لكم، والسلام عليكم ورحمه الله وبركاته.